نبی سلام علیکا یا رسول سلام علیکا یا حبیب سلام علیکا صلوات اللہ علیکا یا نبی یا رسول سلام علیکا یا حبیب سلام علیکا صلوات اللہ علیکا طلع البدر علینا من سنية الوداع وجب الشكر علينا ما دعا لله داعي يا حبيبي يا رسول الله يا نبي سلام عليك يا رسول سلام عليك يا حبيب سلام عليك صلوات الله عليك نائب اصحاب سرور پہلے ہیں صدیق اکبر پھر عمر عثمان و حیدر بھیجئے سلام ان پر مصطفیٰ کی آل دونوں ہیں یہ بے مثال دونوں فاطمہ کے لال دونوں با کمال دونوں یا حبیبی یا رسول اللہ یا نبی سلام علیکا یا رسول سلام علیکا یا حبیب سلام علیکا علیکا آقا جاکنی کے وقت آنا کلمہ طیب پڑھانا مکر شیطان سے بچانا اپنے اچھوں کا تصدق ہم بروں کو بھی نبھانا یا حبیبی یا رسول اللہ یا نبی سلام علیکا یا رسول سلام علیکا یا حبیب سلام علیکا صلوات دست بستہ ہے کھڑے حاضر غلام پیش کرتے ہیں غلام آقا سلام